عسلامة. هاي نحوالكم ومرحبا بكم. تسمعوا فيا صوت واضحة؟ نجموا تكتبوا. دونك عندكم البوسيبيليتي انكم تكتبوا، واللي يحب يشارك فما هاوكا اليد ينزل عليها il peut participer، نعطيه الكلمة. باش نجموا تتكلموا لازم عندكم الميكرو. دونك هاي on commence. Monsieur Salah est un jeune investisseur désire réaliser un projet qui consiste à fabriquer et commercialiser des lunettes solaires. Son souci est de bien choisir le modèle à fabriquer pour hommes ou pour femmes. Suite à une enquête réalisée sur un échantillon de 5000 individus, il a collecté les statistiques suivantes. Donc, قسم hommes-femmes, faible revenu, revenu élevé, كيف les hommes ou les femmes, ou le centre-ville ou le banlieue. مثلا, les hommes à revenu faible ou يسكنوا في centre-ville, 500. Les hommes à revenu faible ou يسكنوا في البانليو 350. Donc, قسمهم ل 5000 selon ces critères. Donc, en quoi consiste la segmentation? شنو هي segmentation? Donc, segmenter le marché, la segmentation, c'est quoi? Définition de la segmentation. C'est découper le marché. نقسم المارشي en sous-ensemble de consommateurs ayant des besoins et des comportements similaires. Donc, c'est la segmentation. Ben, quels sont les critères de segmentation? معناها هنا شنو هي la segmentation؟ نعاودوا نذكروا. هذا marché متاعنا نقسموا en sous-ensemble de consommateurs ayant des besoins similaires, donc suivant des critères de segmentation. شو هما les critères de segmentation généralement اللي نستعملوهم؟ Donc, quels sont les critères retenus هنا؟ أما généralement شو هما les critères de segmentation؟ هاي شكون ياخذ معاي؟ هبة. عسلامة يا هبة. هبة حل الميكرو متاعك. أميرة. وي هبة. هاي شو هما les critères de segmentation يا هبة؟ فما critères géographiques ou démographiques. أي géographique معناها الريجيون، نجم نقسمهم selon la région. démographique l'âge, la taille et le sexe. شنو الآخر غير هذوما اللي نعرفوهم نحنا كوا اللي قريناهم؟ ou économique. économique اللي هو الرevenu, le pouvoir d'achat وإلا الرevenu. وعندنا زادا culturel, la religion, العادات والتقاليد متاعنا. دونك هذوكم ce sont des critères de segmentation. يعطيك الصحة هبة. أما في الكا هذايا مالا retenu par le bureau، شو هما les critères retenus par le bureau؟ عندنا critère الأولاني démographique. démographique, puisque homme ou des femmes. Homme ou la femme, c'est démographique. Donc, selon le sexe. Ben, le revenu, شيتسمى؟ économique. critère économique. قسموهم selon le critère économique اللي هو le revenu. Revenu. وفما un autre critère توا عملناها نتاع الأم والفام، قلنا هذاك démographique. الرevenu قلنا économique. وهذوما centre ville ou le banlieue؟ géographique. Donc, c'est un critère géographique. اللي هي la région. Région. باهي. دونك نجاوب صاحبتكم، قالت لكم ما غير صوت اون برانسيب فم ايكون تنسلاها باش تعطيكم الصوت.
Ben, quel est le segment de marché que l'entreprise a intérêt de choisir? أين هو السيجمون qu'elle a intérêt de choisir؟ ترى كي تشوفوا انتم هنا قسمة مثلا à revenu élevé ويسكن في السنتر فيل 700 femme à revenu élevé وتسكن في السنتر فيل 1000 مثلا femme à revenu faible وتسكن في البانليو 600 donc حسب رايكم أنا هو السيجمون qu'elle a intérêt de choisir؟ أنا هو السيجمون هبة؟ centre vie des femmes. أنا هو أكبر عدد. ترى هزار قولي أنا هو أكبر عدد. أنا هو أكبر نمبر هنا عندكم. تراو فيه 1000 لا؟ لو سيجمون ان سيجمون قال كيلي لو سيجمون دونك أنا هو السيجمون اللي باش تختاروه هذا أكثر عدد 1000 دونك أنا هو لو سيجمون أميرة. دونك شنو السيجمون أميرة؟ خليت لك الميكرو. أي هو سيجمون. L'entreprise a intérêt de choisir un segment. La femme. Le segment des femmes. Car il est plus élevé. Ayant un revenu élevé, il y a un revenu élevé, et habitant le centre-ville. شي تسمى السيجمون هذاك؟ شي تسمى؟ السيجمون اللي اخترناه شي تسمى؟ السيجمون اللي فيه أكبر عدد شي تسمى هذا؟ اللي هو متاع النساء اللي عنده ريفونيو إلفي واللي يسكنوا في السنتر فيل شي تسمى؟ سي لا cible, voilà, c'est la cible. Voilà. Allez, on procède à la segmentation pour déterminer la cible. على شكون باش نخدم؟ دونك عرفت روحي باش نخدم على les femmes اللي عندهم revenu élevé واللي يسكنوا في السنتر فيل. C'est la cible. Ben, est-ce que vous avez une question à la partie? Non. Ok, donc on passe. نمشيو l'étude de cas. Donc, on va commencer par l'étude de cas. وباش نبداو bien sûr بالdossier numéro 1. B. L'entreprise Olaju est spécialisée dans la fabrication d'un seul produit, jus à base d'orange, commercialisé sous l'appellation Oranjus, vendu en bouteille de 1 litre. L'entreprise est confrontée à un problème de mévente. كلمة mévente شنو معناها؟ معناها نقص في المبيعات ماهيش قاعدة تبيع. Donc, elle est confrontée à un problème de mévente. Donc, de son produit qui est à l'origine de l'augmentation excessive des niveaux de stock de produits finis. Et le chef de l'entreprise, donc, vous confie l'étude des dossiers suivants. Awal dossier, analyse du marché et position de l'entreprise. L'entreprise vous communique les chiffres d'affaires réalisés par l'entreprise et ceux des concurrents pour les 3 dernières années. Et les chiffres d'affaires de l'entreprise Olajus. C'est le chiffre d'affaires des concurrents. Et la quantité vendue du secteur. Donc, il attaque chiffre d'affaires de l'entreprise, du concurrent et la quantité vendue par le secteur. Sachant que le prix de vente unitaire par l'entreprise, que le prix de vente unitaire par l'entreprise Olajus durant les 3 dernières années est de 2 dinars. S'il vous plaît. Calculez les quantités vendues chaque année. Donc, قداش les quantités vendues? أنا عندي chiffre d'affaires وقال لي le prix de vente unitaire راهو 2 dinars. ونعرف اللي chiffre d'affaires c'est la quantité vendue fois prix de vente unitaire. هكا ولا؟ وأنا عندي اللي le prix de vente unitaire 2 dinars وقال لي اللي هو مدة 3 سنين باش يقعد 2 dinars. Donc la quantité vendue
في 2017 ناخذ الشيفر دافير اللي هو 180,000 ونقسمه على 2 قداش يعطيني؟ 90,000. 90,000 unités. La quantité vendue في 2018 chiffre d'affaires de l'entreprise 170,000 على 2 85,000 unités. Et la quantité vendue في 2019 150,000 على 2 75,000 unités. B, eh bien la quantité vendue في كل عام. B, donc نجم حتى نكتبها هنا. هذه quantité vendue par le secteur et quantité vendue par l'entreprise اللي هي 90,000 unité 85,000 و 75,000. Voilà. أميرة عندك برشا حس بحذك. به هات محل الميكرو نتاعك وخذ معايا l'annexe. On va compléter l'annexe. Donc نهزوه et on va compléter notre annexe. اللي فيه la détermination de la part de marché en quantité, en valeur, le taux de croissance, etc. Donc نبداو نرجعوا للي دوني نتاعنا bien sûr. هذوما وقال لنا calculer les indicateurs donnés en annexe 1. B, part de marché de l'entreprise en quantité. نحن قلنا اللي part de marché نجم نحسبها en quantité وإلا en valeur. Donc part de marché en quantité هي شنو؟ باش تحلوا الميكرو نتاعكم كي نعطيكم الكلمة تنجموا راكم تنزلوا ديريكتومون تتكلموا. دونك حاتم حليت لك الميكرو en principe. وتنجموا تكتبوا راني تكتبوا نشوف لي ريزولتا معاكم. دونك part de marché en quantité هي شنو القاعدة نتاعها؟ أميرة شنو القاعدة نتاعها؟ Quantité vendue par l'entreprise sur la quantité vendue par le secteur. B. Donc, quantité vendue par l'entreprise. قيناها 90,000. هذه في l'année 2017. نحن باش نخدموا 2018. Donc 85,000 على quantité vendue par le secteur اللي هي 1285. قداش تلقاوها؟ اكتبوا s'il vous plaît خلي on fait vite. Donc الريزولتا اللي لقيتوها اكتبوها باش نلقاوها 0,0 soit 6,61%. هكا. Voilà. Donc très bien. هذيك 8,28 كيفاش عملتها أميرة؟ ثبت فيها. Donc 6,61 c'est ça. يعطيك الصحة فاطمة هاجر très bien. Donc أميرة juste ثبت فيها. Donc la part de marché en valeur. En valeur هي شنو؟ chiffre d'affaires نتاع l'entreprise على chiffre d'affaires du secteur. هذه الفالور. Donc chiffre d'affaires de l'entreprise عندي 170. أما est-ce que عندي السيكتور اللي مادام عندنا الكونكورون. Donc باش نلقى السيكتور نعمل l'entreprise plus الكونكورون 170,000 مع 2,040. Donc تعطيني 0,0769 soit 7,69%. فهمنا؟ Donc هذه البار de marché en quantité en valeur. كيف 2019 باش نحسب البار de marché en quantité. quantité نتاع l'entreprise 75,000 على 1,477,500. دونك باش تلقاوها ديما ريم رد بالك ديما تاخذ
4 chiffres après la virgule كي تعملها 7.6 ما تاخذش نذكره لازمك تكتب 7.000769 باش كي تضرب في 100 تقعد لك 2 chiffres après la virgule. دونك هنا باش تلقاوها 0.0507 soit 5,07%. Moins valeur initiale à la valeur initiale. B. Donc, valeur finale. Dans 2018, 170 إلا 180 على 180. قداش تعطينا؟ إلا 0.0555 soit moins 5,55%. هنا كيف 150 إلا 170 150,000 إلا 170,000 على 170,000 moins 11 soit moins 11,76%. Taux d'évolution du chiffre d'affaires du secteur. Ben, معناها هنا حاجتي بالشيفر دافير نتاع السيكتور. باش نزيدوا انا شويه هنا. السيكتور هو لونتربريز مع الكونكورون. دونك 1,880,000 2,210,000 و2,652. فوالا هذايا الكونكورون. شو عملت؟ السيكتور جمعت لونتربريز مع الكونكورون وحطيته لنا. دونك باش نعمل التو ديفولوسيون باش نولي نتاع السيكتور. ردوا بالكم كون برشا غلطوا عملوا نتاع الكونكورون. نتاع السيكتور اللي هو 2,210 إلا 1,880 على 1,880. دونك تعطينا 0,1755 soit 17,55. كيف زينب رد بالك ديما 4 chiffres après la virgule sinon راهي باش تنقص لك النوت. وهنا 2,650 و52 إلا 2,210 دونك قداش نلقاوها؟ هذه سهلة 0,2 قد soit 20%. باهي كملنا تابلو يعطيكم الصحة. توا باش تجي لا كونستاتاسيون. باهي قبل كونستاتاسيون أنا كي نعمل بار دو مارشي العادي كي نقول لك البار دو مارشي نتاعي 8.25 تقول لي هيك هاو نقول لك هيك في الفالور كونتيتي 8.25 وفي الفالور 9.57 علاش فما فرق؟ دونك لا ديفيرونس انتر لا بار دو مارشي ان كونتيتي اي ان فالور شنو هو الفرق منين جاي؟ علاش مثلا 6.61 7.69 علاش 5.07 5.65 علاش فما فرق ما بيناتهم؟ il est dû à quoi cette différence? شكون ينجم il explique la différence elle est due à quoi? صحيت elle est due à l'effet prix. Donc la différence entre très bien Zainab donc la différence زاد كيف donc Emira donc la différence entre la part de marché en quantité et en valeur elle est due à l'effet prix. على خاطر هنا الكونتيتي elle ne tient pas compte du prix de vente. اما نجم l'entreprise تبيع ب2000 والكونكورون يبيع بدينار و800 ب1100 donc وقتها تولي lorsqu'on tient compte du prix de vente la part de marché varie. donc هنايا باش نحط la différence entre la part de marché en quantité et en valeur. La différence entre la part de marché en quantité et celle en valeur et celle calculée en valeur, elle est due à, donc elle est due à quoi? On a à l'effet prix.
فهمناها؟ ب دونك واضحة elle est due à l'effet prime. هاي نيفين نسرين نور هيا شوفكم ساكتين. Calculer, commenter les résultats obtenus. Donc, qu'est-ce qu'on va dire à le résultat? On va commenter. Commenter, commentaire, شريت. Qu'est-ce que je remarque? La part de marché كانت 8 ولات 6 ولات 5 حتى en valeur ou en quantité. أنا نلاحظ اللي هي en quantité et en valeur, elle est en diminution. Donc, هادي. هاي هادي. Donc, qu'est-ce qu'on remarque en premier lieu? حل الميكرو نتاعك يا هادي. Le taux d'évolution de l'entreprise négative. Le chiffre d'affaires de l'entreprise en diminution. D'une année à l'autre. Oui. Et le taux d'évolution du secteur positif. Le taux d'évolution du secteur, il est positif. En augmentation. Le chiffre d'affaires du secteur est en augmentation. يعطيك صح. معناها هنايا باش نعملوا الكومنتير نتاع البار دو مارشي باش نقولوا اللي خسرت البار دو مارشي لقيتو il est en diminution d'une année à une autre que ce soit en quantité ou en valeur. Donc أول كومنتير باش نقول اللي la part de marché de l'entreprise en quantité et en valeur est en diminution d'une année à l'autre. هذا commentaire نتاع part de marché الأولاني. الكومنتير الثاني نتاع taux de croissance شقلت لي كيفاش قلت لي هادي تاني كيما انت قلت حتى اللي قلته به. Donc le taux d'évolution du secteur du chiffre d'affaires de l'entreprise est en diminution est négatif. Donc شيدل هذايا اللي le chiffre d'affaires de l'entreprise est en diminution d'une année à l'autre. قاعد يمشي ويهبط. ولا كنت تنجم تكتب directement le chiffre d'affaires de l'entreprise est en diminution d'une année à l'autre. به الثالث تو باش نحكيو على taux d'évolution تاع chiffre d'affaires du secteur. كيف انه il est positif. Le taux d'évolution il est positif, c'est-à-dire le chiffre d'affaires du secteur est en augmentation. Voilà. عملنا الكومنتير نتاعنا تاخذوا عليها 0.75 كل حاجه باش تعمل عليها باش تخدم على هذه وهذه كل حاجه على 0.25 تنسى حاجه طارت لك. دونك انا نشوف شنو هما لي زانديكاتور اللي عندي لا بار دو مارشي دونك باش نعمل عليها كومنتير لو تو ديفولوسيون تاع لونتربريز و تو ديفولوسيون تاع السيكتور. دونك هذوما هما اللي باش نعمل عليهم كومنتير. باهي توا لا كيسيون 5e question. Quel conseil peut-on donner à l'entreprise Oladius؟ باهي نصب رايكم المشكله البار دو مارشي قاعد يمشي ويتيح وشيفر دافير قاعد يمشي ويهبط، المشكله من لونتربريز ولا من البرودوي؟ المشكله في شكون؟ نستنى فيكم. دونك شيفر دافير والبار دو مارشي قاعد يمشي ويتيح. ناديه ولا نيفي ناي شكون ياخذ الكلمه؟ ناديه هاي مدام مشكلة من لونتربريز. صحيت خاطر السيكتور قاعد يمشي ويزيد هكا ولا؟ دونك السيكتور قاعد يمشي ويزيد اما لونتربريز قاعد يمشي ويتيح الشيفر دافير نتاعها. معناها المشكله مش في البرودوي، المشكله في اللونتربريز اللي هي ماهيش قاعده تعرف تسوق في البرودوي نتاعها. دونك هنايا لو بروبليم ريزيد دون لونتربريز بوتيتر عندها موفيز بوليتيك كوميرسيال. وي مش هي قالت عندها مشكله، مش قالت هي عندها مشكله دو مي فونت، معناها المشكله من البرودوي. بروبليم دو مي فونت فوالا. دونك هي il est appuyé بالليتود اللي عملناها تو. معناها لونتربريز ماهيش قاعده تبيع. دونك علاش ماهيش قاعده تبيع؟ بوتيتر الكاليتي نتاعها
باهية. peut-être le prix نتاعها ماهوش bien étudié ولا ماهيش قاعدة تعرف في البوبليسيتي ولا البروموسيون. معناها مش البرودوي هو اللي ماهوش باهي، لونتربريز ماهيش تعمل في une bonne politique commerciale. وقتاش تكون البرودوي يقول لك لانسي ان نوفو برودوي؟ يبداو الاثنين طايحين، يبدا الشيفر دو لونتربريز نيجاتيف والسيكتور نيجاتيف، معناها البرودوي ما عادش ماشي. فهمتوها ولا؟ وي مادام ميرسي. قلت لي يعني الكونسيل اللي نعطيه لونتربريز اي دونك باش تقول له هنا لازم يعمل l'entreprise doit faire a intérêt de faire une bonne politique commerciale. ميرسي. L'entreprise a intérêt de faire une bonne politique commerciale, c'est-à-dire qui fait une bonne politique commerciale مثلا qualité، تثبت في البري متاعها، تعمل publicité، تعمل promotion etc. فهمتوا؟ وي. Dossier 2. Déjà, dossier 2, قالك politique de communication. Donc, dossier 2. Voilà, donc Zayn Biatik Saha. Ok, donc bonne réponse. B. Insatisfaits des résultats obtenus en 2019, les dirigeants de l'entreprise Oladjus envisagent d'augmenter les quantités vendues en 2020 du produit Oranjus et d'atteindre une part de marché de 8%. معناها هي البار دو مارشي نتاعها كي نرجعو نثبت نلقاه كان 9 ولا 7 ولا 5. به في 2020 قالت نحب بار دو مارشي دو 8% au moins. Pour ce faire, il décide de lancer une campagne publicitaire et promotionnelle. Le spot publicitaire a été élaboré par une agence spécialisée à 3500 dinars et les dirigeants de l'entreprise vous communiquent les informations suivantes. معناه شو معناه لو سبوت بوبليسيتير؟ معناه الكلام اللي باش يقولوه في البوبليسيتي واللي باش يمثلوه والكل مش هما من ريوسهم يطلعوه، دونك فما اون اجونس سبيسياليزي هي اللي تعملو. دونك السبوت هذيك الاجونس كلفته لهم ب 3 ملايين و500 ديجا. به بوبليسيتي في التلفزه والراديو. التلفزه durée de la campagne publicitaire 20 jours, nombre de diffusions par jour مرة برك une fois et tarif d'une seule diffusion de 30 secondes, 950 dinars. Fait le radio. Durée de la campagne 10 jours, nombre de diffusions 2 fois et tarif d'une seule diffusion, 850 dinars. Distribution des brochures. Donc, avec les 3000 brochures publicitaires à 0,150 dinars, un diplômé marketing à qui on a accordé une bourse journalière de 20 dinars et des brochures, ou la participation à un concours de jeu avec un séjour dans un hôtel pour une famille, 2 parents et un enfant, d'une valeur de 500 dinars par famille. Ce prix est décerné pour 4 familles tirées au sort ayant répondu correctement à une question simple. Suite à ces actions, بعد ما عمل les actions هذوما, le chiffre d'affaires de l'entreprise a augmenté de 30% par rapport à 2019. Chiffre d'affaires de l'entreprise زاد 30%. Donc, quels sont les moyens de communication utilisés par l'entreprise? La campagne publicitaire moyens de et les promotions. Publicité ou promotion ou force de vente. Utiliser les moyens de communication utilisés par l'entreprise. عندنا الببليسيتي الأولانية هاي الكومباني publicitaire في التلفزة في الراديو. Les promotions. Publicité. صحيتك la promotion. Une promotion. وكل les vendeurs اللي les a recrutés باش يوزعوا المطويات والكل اش تتسمى؟ promotion هي concours et jeu. صحيتك force de vente. Voilà. avec الفوندور اللي يعرف كيفاش يحكي معاك ويعرف كيفاش يقنعك والكل، دونك هذيك تتسمى force de
vente. اما كان حتى كتبتوا promotion publicité يزي كيف دونك اما هنا دو بريفيرونس كي يبدا فما فوندور والكل تولي تزيد معاها لا فورس دو vente. باهي. Déterminer le coût de chaque support de communication. نتاع كل support. Donc le coût نتاع الببليسيتي est égal في التلفزة والراديو قداش؟ في التلفزة قالك 20 يوم مرة برك في النهار و950 لا سول ديفيزيون. دونك 950 ديفيزيون الواحدة. وفي النهار نعمل اون سول ديفيزيون في 20 19,000 بلوس الراديون. 19 ايه والراديون 17,000 850 لا دي 850 في 2 وكلها في 10. صحيتك في 10. تخي بيان. دونك قداش تطلع الكل مع بعضها؟ 36,000. انتم ما فما شكون عمل كل وحده وحدها ما يعمل شيء. معناها فما شكون عمل الكوم تاع التلفزيون وحدها والكوم تاع الراديو وحدها ما يعمل حتى شيء. باهي. الكوم تاع لي بروشور 3,000,150. صحيح 3000 المطويه والمطويه واحده باش تتكلف 150 فرنك بلوس. لكن لي ديبلومي او ماركتينغ قداش من واحد هما 3 هكا ولا 3 fois 20 وفي fois النهار 5. 20,000 في النهار ونزيد نضربهم فوا 500. مدة 5 أيام قداش تطلع؟ تخي بيان 750. 300 صح دينار. ريم يعطيك الصح. نطلع بيك دونك هاجر كيف دونك زينب باهي 750 دينار سي سا. باهي توا الكو نتاع البروموسيون خاطر الكونكور يجوج تتسمى بروموسيون 500 500 في الأربعة. فهمي فوالا. ودونك نحنا قداش 500 في 4 تعطيني 2000 دينار. معناه اللي باش نعمل الكومباني في التلفزة والراديو 36 مليون. لكن لي بروشور وكل اللي باش يوزعوهم باش تكلف في 750,000 والبروموسيون 2 ملايين. دونك اعطيني لو كو جلوبال دو لا كومباني بوبليسيتير 36,000 قداش باش تكلف عليا مان؟ 33,000 مع 57 plus 2000 1,750 36,000 مع 750 مع 20 مع 2000 مع 2000 38,000 مع و 750. 3,500 سيتها. انا باش ندفع للتلفزة والراديو 36 مليون و750 البروشور و2 ملايين البروموسيون ونسيتوها 3 ملايين و500 اللي عمل لنا بها ليلابوراسيون تاع الميساج بوبليسيتير لاجونس سبيسياليزي تدخل في الكومباني بوبليسيتير هيك. وي زدتها مد. دونك قداش ندفع الكل 42 50 فوالا 42 و 250 دينار. هذه الكو جلوبال دو لا كومباني بوبليسيتير. فهمتوها؟ ما تنساوهاش. دونك تبدا عندكم صحيح. دونك ريم زدتها 3500 يعطيكم الصحة. دونك هاجر طلعتها تخي بيان. دونك اللي حطوا لي 38 750 غلط راه ثبتوا. دونك نجمعهم الكل ونزيد معاهم قال لك الكل هاي الكومباني وانا دفعت للراجل 3500 باش يعمل لي الميساج بوبليسيتير. Quel est l'impact de cette campagne sur les ventes et sur la structure des charges de l'entreprise? Qui نعمل campagne publicitaire شنو هو الامباكت نتاعها على les ventes? attire le consommateur et l'acheteur. اي دونك شنو هو augmente les ventes هكا ولا؟ Augmente les ventes et le chiffre d'affaires de l'entreprise. باهي وقال لك شنو Les الامباكت charges نتاعها fixes. على les ventes. دونك augmente charges la fixes. campagne. صحيتك الساعة نبداو باللي فونت خاطر هو ريت كيستيون. قال لك quel est l'impact de cette campagne sur les ventes et sur la structure des charges. معناها ساعة باش نبداو بالفونت. La campagne publicitaire permet d'augmenter
Les charges fixes. Les ventes Les de ventes, l'entreprise. certes. Les ventes En quantité Les et ventes en valeur. en valeur. B. La Alors, campagne publicitaire شنو على charge augmente ولا تنقص في الشارج؟ Augmente. augmente ولا diminue les charges؟ Oui, et تنجم تحطي augmente le chiffre d'affaires. اما هو قال لك شنو l'impact نتاعها على les ventes. Donc قول augmente les ventes, mais ça va de soi que lorsque les ventes augmentent, donc les charges, le chiffre d'affaires va augmenter. Non, Rima, les charges ne vont pas diminuer. سكر الميكرو نتاعك. عايش بنتي سكر الميكرو. Donc هنايا les charges انت صرفت. Donc les charges vont augmenter. اما شنو هما les charges qui vont augmenter plus exactement? Fixe ou la variable? Fixe. Les charges Fixe, madame. Les charges fixes, oui. La campagne publicitaire, c'est une charge fixe. Elle augmente les charges fixes. معناها la campagne publicitaire الحاجة الباهية فيها اللي هي elle permet d'augmenter les ventes en quantité et en valeur. والحاجة الأخرى اللي هما ça permet d'augmenter les charges fixes. les بلقيس les charges fixes. خاطر الكامباني publicitaire وقت اللي قرينا الكو بارسيال. الكامباني publicitaire والloyer l'assurance, ce sont des charges fixes. Ça augmente les charges fixes. B. A. Déterminer le chiffre d'affaires de l'entreprise en 2020. كيفاش نطلعوا يا chiffre d'affaires en 2020 واش قال لك ساعة عليه chiffre d'affaires Augmenter 30%. va augmenter de 30%. Donc chiffre d'affaires في 2020. هاكا قال لك suite à ces actions le chiffre d'affaires de l'entreprise a augmenté de 30% par rapport à 2019. هو قداش كان في 2019 كان 150. لحظة برك طلعت بالغلط هنا نرجعوا. Donc في 2019 chiffre d'affaires de l'entreprise كان 150. Il va augmenter de 30%. شنو معناه؟ في واحد بلس 30%. صحيح. هو مرة ومعاه 30%. دونك قداش يطلع؟ 195. 195 فاتك صحة إيناس زينب très bien. Donc Nivine كيف vous avez bien répondu. Donc هذا chiffre d'affaires en 2020. Calculer la part de marché de l'entreprise, sachant que le chiffre d'affaires du secteur a augmenté de 20% à 2019. نرجع le chiffre d'affaires نتاع السيكتور. Il va augmenter de 20%. هو قداش كان؟ 1,477,500. 1,400,000 رد بالي. chiffre d'affaires il va augmenter. معناها 2,652,000 مش لا كونتيتي. لو شيفر دافير 29 على 100. في 1 مع 20 على 100 قداش يعطيكم؟ 3,182,400. دونك توا نجم نعمل الشيفر دافير نجم نحسب لا بار دو مارشي اللي هي entreprise على السيكتور. entreprise اللي هي 195,000 على 3,182,400. 0,0 قديه بالضبط؟ 61 قد ولا 612. نورة ديما انت حطيت 61 دونك باش تلقى الشيفر برك بعد الفيرغول وهي 612 soit 6,12%. Donc هذه elle part de marché. B. Donc est-ce qu'il a atteint son objectif? Dites si l'objectif est atteint, justifié. Non. Est-ce que l'objectif est atteint? Non. Non. Non, Nivi. ثبت مليح. L'objectif نتاعو يحب
ثبت مليح شحب هو يحب une part de marché de 8%. يحب 8% وهو même pas وصل لها 6.12. 6.12. Attends. Voilà. Non. 6.12 أصغر من 8. L'objectif n'est pas atteint car 6.12% أصغر من 8%. Donc, il n'a pas atteint son objectif. Très bien. B. Donc, il va lancer un nouveau produit. Dossier 3, lancement d'un nouveau produit. قبل ما نتعدى الدوسي 3 فماشي question? Non, vous êtes sûr? Avant de passer, je mets Ali Sektin قاعدين يتفرجوا برا فماشي question? Non, ça va, madame. Donc, après étude et afin de diversifier sa production, les dirigeants de la société Olaju ont décidé à partir de l'année 2020 d'installer une deuxième chaîne d'embouteillage et de conditionner un jus naturel de mangue. Donc, je t'amène un nouveau produit, il y a un jus naturel de mangue, dans des bouteilles en verre de 75 centilitres. Le jus de mangue est réceptionné dans des citernes, puis mis en bouteille. Il n'existe aucun stock de jus de mangue car ils sont mis en bouteille, puis en carton et vendus immédiatement. Analyse des coûts. Avant de se lancer dans la production du nouveau produit, le gérant de l'entreprise vous demande d'analyser la rentabilité de ce produit. Il met à votre disposition les informations suivantes. Donc, charge variable unitaire par bouteille, matière première 75 centilitres, chaque micro comme s'il vous plaît. Donc, charge variable unitaire par bouteille, matière première 75 centilitres à 1 dinar 600 le litre, charge de fabrication 0,260, encartonnage, un carton pour 12 bouteilles à 60 dinars les 100 cartons et charge variable unitaire de distribution 0,050 dinars. Charge fixe globale annuelle 75 000 dinars et autres informations, les quantités vendues en 2020, 75 000 bouteilles. Quelle est la différence entre bouteille et carton? شو الفرق ما بين bouteille ou carton? Bouteille هي الكونديسيونمون صحيح bouteille والكارتون هي emballage. باهي وشنو هو الكونديسيونمون؟ C'est la première enveloppe du produit. مدام يلزم نحط تعريفها. لا تنجم تحط بوتاي. قالك شنو الفرق ما بيناتهم؟ تقول له بوتاي هي كونديسيونمون والكارتون هو لومبالاج. اما نحن جوست باش نتذكروا برا. اوكي. Carton, c'est quoi? Emballage. C'est l'emballage. وشنو هو l'emballage? هو يغطي le produit conditionné. Il vient envelopper le produit conditionné. Voilà. Donc, il y a فرق ما بين bouteille وما بين emballage. جاوبتك ايه ولا؟ Donc, l'emballage هو اللي يلم le produit conditionné. مثلا كيما هذايا الجو دونك يتحط في دبوسه هذاك الكونديسيونمون ومن بعد نحطه في كردونه والكردونه هذاك سي l'emballage. Montrer que le coût variable unitaire est de 1 dinar 560. باهي يقول لك montrer معناها كان ما لقيتوش تكمل تخدم بيه ها. دونك هنايا on va montrer donc كان ما لقيتوش bien sûr وانتم في حسابكم تكمل تخدم بالكو فاريابل 1 دينار 560 هو عاطيهولك باش ما تغلطش. Donc coût variable unitaire tout ce qui est variable au fait 75 centilitres قداش من نيترا
0,75. فوالا 0.75. خاطر هنا عطاك الخلاص بالليترة، قال لك الليترة بدينار و600. دونك 0.75 فوا 1,6 بلس 0,260 بلس لونكارتوناج. قال الكردونة فيها 12 دبوسة ب60,000 لي 100 كارتون، وانا نحسب في الكو اونيتير نتاع اون بوتاي تاع دبوسة. دونك كيفاش نعمل؟ sur 12. شكون اللي سور 12؟ Non, madame, 60 على 100. تعمل 60 على 100 واللي تلقاه تقسموا على 12. تقسمه على 12. طلع هو ال100 كردونة ب60,000. ال100 كردونة يهبطهم لي الفورنيسور ب60,000. دونك الكردونة بركة بقداش؟ نعمل 60 على 100 نطلع سوم الكردون اللي هي 600 فرنك، ونزيد الكردونة تهز 12 دبوسة. دونك الدبوسة بقداش؟ نزيد نقسم على 12 نلقى 50 فرنك. 0 50. باهي، ونزيد معاها les charges variables unitaires de distribution, tout ce qui est variable, plus 0,050. قداش تعطيني؟ دينار و560. باهي، déterminer le coût de revient global. شنو يقصني باش نلقى الكو دو رevient؟ charge fixe. دونك هو قالك le coût de revient global. global معناها coût variable global plus coût fixe global. صحيح ولا؟ أنا عندي الكو variable unitaire باش نرد global نضرب فوا la quantité اللي هي 75,000 plus plus 75,000 الكو فيكس 75,000. دونك قداش يعطينا؟ 192,000. 192,000. B. Déterminer le prix de vente minimum du nouveau produit. شنو هو البري دو فونت مينيموم؟ أقل سوم تنجم تحطوا لونتربريز شنو؟ coût de revient. Coût de revient unitaire. revient. ونحن كي نقولوا بري دو فونت مينيموم ماهوش معناها بري دو فونت، كلمة بري دو فونت سي unitaire ولا؟ Oui. وأنا عندي كو دو ريفيان جلوبال باش نطلعوا unitaire شنعمل؟ نقسموها على الكونتيتي. 90,000 نقسمها على 75,000 قداش تعطيني؟ 2.56. هذايا لو بري دو فونت مينيموم اللي هو الكو دو ريفيان 2.560. que désigne-t-il قالك؟ شو معناها prix de vente minimum? Que désigne-t-il? Ni perte ni bénéfice. C'est-à-dire l'entreprise ne réalise ni perte ni bénéfice. C'est-à-dire c'est le prix de vente qui correspond à un résultat nul. Prix de vente minimum هو شنو؟ هو أقل سوم نجم نحطه. C'est le prix de vente qui correspond à un résultat nul. C'est-à-dire نزيد نكتب أما نتوما جوست كلمة يكفي. L'entreprise ne réalise ni bénéfice, ni gain, ni perte. Voilà. Et ديك شنو هو signification نتاع le prix de vente minimum. Déterminer le prix de vente. Est-ce que هذا هو اللي باش تبيع به l'entreprise 2560؟ لا، هذاك هو الكو دو ريفيان اقل سوم تنجم تحطه. اما هي مش باش elle va pas معناها faire معناها adopter ce prix de vente. Donc qu'est-ce qu'elle va faire? Règle de 3. Le prix de vente, sachant que l'entreprise désire avoir une marge bénéficiaire par rapport au prix de vente de 20%. Donc هذه باش نخدموها برشا طرق. قال لك لو وجه le prix de vente de l'entreprise sachant que تحب تربح par rapport au prix de vente 20% والcoût de revient نتاعها 2.560. باهي، أول méthode première méthode اللي هي mathématique. باهي،
هي تحب تربح بارابور للبري دو فونت. انا لا عندي مارج لا عندي بري دو فونت، اما نعرف اللي لا مارج بينيفيسيير هي شنو هي بري دو فونت موان كو دو ريفيان. صحيح ولا؟ دونك نكتب بري دو فونت موان كو دو ريفيان على البري دو فونت ايكال 0.2. دونك هو يحب يربح من البري دو فونت، وانا لا عندي مارج بينيفيسيير لا عندي بري دو فونت، ونلوج على البري دو فونت في عوض نكتب مارج بينيفيسيير نعوضها ببري دو فونت موان كو دو ريفيان. باهي، دونك شنو نعمل من بعد؟ نحلها. prix de vente moins coût de revient égale 0,2 prix de vente. هذه في هذه نجيبوا les prix de vente بحذا بعضهم. égal coût de revient. Coût de revient. Prix de vente moins 0,2 prix de vente. 0,8 prix de vente est égal coût de revient. Donc prix de vente هي coût de revient اللي هو 2.65 على 0.8. قداش يعطيكم؟ اثنين فاصل هو معناها باش يولي 3200. باهي، هذه سي اون ميثود. دوزيام ميثود اللي برشا فيكم يعرفوها. La règle de 3, madame. فوالا، نعرف القاعدة متاعي تقول لي بري دو فونت هي كو دو روفيان بلس مارج بينيفيسيار، واللي نقسم عليها ديما 100%. هو شي يحب يربح بارابور بري دو فونت قداش 20%، اللي نقسم عليه 100%. معناها نجي البري دو فونت هذا نعطيه 100 وهذا نعطيها 30. دونك 100 تساوي حاجة مع 30 قداش؟ 70. هكا ولا 80؟ نو مدام 20 و80. اي قعدت انا مركزة على ال 30. 20 و80. دونك باش نعمل ريغل دو 3. بري دو فونت مثلا 100، كو دو ريفيان مثلا 80، وانا نلوج على البري دو فونت. coût de كو دو revient ريفيان 2.560 390. 3200. سي بون؟ فاطمة يعطيك الصحة. صحيح الريبونس نتاعك. دونك نيفين كيف كيف. هاجر باهي فماش كيستيون؟ اي صحيح. اوكي دونك بلقيس كيف كيف. تري بيان. دونك فماش كيستيون؟ هاي يا جماعة الآخرين اللي في الجرادان قاعدين يتفرجوا. بدر حليت لك الميكرو. بدر سافا؟ باهي فاطمة نوريك لا بروميير ميثود. Oui, ça va, ça va. ميثود باهي يعطيك الصحة بدر. لا بروميير ميثود باش تخدم بالميثود دو ديفلوبمون. انت لا عندك مارج لا عندك بري دو فونت. دونك لا مارج بينيفيسيار هي بري دو فونت موان كو دو ريفيان. خاطر انت تعرف اللي بري دو فونت هو كو دو ريفيان بلس مارج بينيفيسيار. دونك الربح المارج بينيفيسيار هو شنو؟ هو بري دو فونت موان كو دو ريفيان. دونك في عوض نكتب مارج بينيفيسيار عوضتها ببري دو فونت موان كو دو ريفيان على البري دو فونت وعملت الديفلوبمون نتاعي. دونك طلعت لي بري دو فونت 3 دينار 200. سينون بالرègle de 3 automatiquement طلعناه. باهي calculer le résultat unitaire et global. هو يبيع فيها ب 3200. résultat unitaire هي marge bénéficiaire. هي donc prix de vente unitaire moins coût de revient unitaire. c'est-à-dire 3200 إلا 2.560 قداش تعطينا؟ 0,40. 640. 640. والريزولتا جلوبال 0,640 fois quantité. اللي هي 75,000 هكا ولا؟ دونك باش نلقاوها 48,000. باهي
Quel est le critère retenu par l'entreprise pour la fixation de son prix de vente dans ce cas? Fixe le prix selon le coût de revient. L'entreprise fixe son prix de vente en fonction du coût de revient. Donc, donc en fonction de son coût de revient, يعطيكم الصحة. Donc, très bien. B, grand B, prix psychologique. Prix psychologique. Au début de l'année, c'est un nouveau produit. Donc, je trouve la psychologie du consommateur. Au début de l'année 2020, une étude de marché a été menée par l'entreprise Oladu sur une population de 2000 individus. Donc, l'échantillon à 2000 individus pour déterminer le prix du nouveau produit jus de menthe qui sera accepté par le plus grand nombre d'acheteurs potentiels. Cette étude a donné les résultats donnés en annexe 2. Donc, on va compléter le tableau donné en annexe 2. B. C'est le tableau de détermination du prix psychologique. B. Donc, la population, l'échantillon تاعي قداش؟ l'échantillon قلنا 2000 individus. سألت 2000 واحد. دونك انا 2000 3600 1500 قالوا ما نشريوش. دونك قداش من واحد باش يشري؟ 500. هنايا 800 يعطيك الصحة. 900 1050 900 1200 غسيل المفيد به التوتال نتاع كل كاز لازم كي تجمعهم مع بعضهم تلقاهم 1000. معناها كان فما 1500 واحد قال ما نشريش، راهو فما 500 باش يشري. فهمنا؟ دونك هذايا هو البري بسيكولوجيك. انا هو اكبر عدد نتاع الشتاره 1100. دونك اكبر عدد نتاع الشتار هو 1100. دونك شنو هو البري؟ 4400. فوالا 4400. Donc, قال لنا quel est le prix de vente accepté par le plus grand nombre de consommateurs potentiels? 4,400. Voilà. 4400. يعطيك الصحة. Le prix accepté par le plus grand nombre de consommateurs potentiels شنو الفرق ما بين consommateur و consommateur potentiel؟ هيت نذكروا شوي. الكونسوماتور هو اللي يستعمل والبوتنسيال اللي باش يدخل. Voilà. Le consommateur هو celui qui est en train de consommer. توا قاعد يستهلك في البرودوي نتاعنا. consommateur potentiel ماهوش يستهلك اما نجمو نأثروا عليه ونردوه يستهلك البرودوي نتاعنا. C'est un consommateur potentiel. Donc, le prix accepté par le plus grand nombre de consommateurs potentiels, 4400, qu'appelle-t-on ce prix? Prix psychologique. Stabilité. صحيح. ينقولوا له prix psychologique وإلا نقولوا له prix d'acceptabilité. Psychologique وإلا prix d'acceptabilité. Quel est le critère retenu par l'entreprise pour fixer son prix de vente? Selon la demande. استعملت la demande. Donc, l'entreprise a fixé son prix de vente selon la demande. Selon la demande. شنو معناه selon la demande؟ معناه combien le consommateur est prêt à payer. قداش قابل
إنه يدفع combien il est prêt à payer pour acheter le produit. Donc, c'est le prix psychologique. B. Dossier 4, politique de distribution. Et on va terminer avec ce dossier. La distribution du produit jus de mangue au cours du premier semestre est assurée par deux canaux. Le canal Louleni, distribution aux grossistes qui distribuent à leur tour à des détaillants. La production écoulée est de 25 000 bouteilles. Le canal Feni, le reste de la production est distribué à un réseau d'hôtels et de restaurants qui utilisent ce produit dans leurs activités. Vous disposez des renseignements suivants relatifs aux produits jus de mangue. Donc, la quantité produite et vendue durant le premier semestre est 40 000 unités. Coût de revient unitaire de dinar 560. Le prix de vente des détaillants le prix psychologique. Taux de marge des détaillants 10% et taux de marque des grossistes 20%. Ou le prix de vente aux hôtels 3000 ou 500. Identifiez le type de chaque canal de distribution justifié. Le canal 1 شنو long ou la court? Long. C'est un canal long. Donc, juste نرجع نشوف les réponses نتاعكم. Donc, le canal long car il y a deux intermédiaires. C'est un canal car il y a deux intermédiaires. B. والcanal الثاني Canal direct. صح. Court. Canal court. لا c'est un canal direct. علاش؟ على خاطر ما فما حتى انترميديير مش يبيع للوكله. direct. ultra court. شنو الفرق فيه؟ فرق الكور فيه انترميديير وهذا ما فيش حتى انترميديير. صحيت بالك. دونك الكور فيه ان انترميديير اللي هو الديتايون والديريكت اوكان انترميديير. كيما الكوشه كي تمشي تشري الخبز تمشي للكوشه ديريكتومون سي ان كانال ديريكت. كان مشيت للعطريه اللي بحذا داركم يولي كانال الكوشه حطت في العطار وانت مشيت شريت من عند العطار. فهمت؟ دونك كانال ديريكت هو اوكان انترميديير. توا انا كي نبيع للوتله ولا الريستورونات دونك هذاك باش يستعملوه في الاكتيفيتي نتاعهم يتسمى سي ان كانال ديريكت ultra court. باهي كان قال لك justifié هو قال justifié car il y a aucun intermédiaire. Car il n'y a aucun intermédiaire. B. Deuxième question. La quantité vendue aux hôtels et aux restaurants. تاخذ الكونتيتي ونطرحو منها الكونتيتي اللي باش يعطاها الكانال 1 نطرحو منها 25 بوتي. 25 000. دونك ناخذ الكل في الكل قداش هما 40,000. هو باش يبيع 40,000 ونحي منها ال 25,000 اللي باش تبيع في الكانال الاول. قداش تقعد؟ 15. 15,000 بوتي والا unité. هذايا لا كونتيتي فوندو في الكانال الثاني. توا ديتيرميني لو بري دو فونت دي غروسيست. باش تسهل عليكم ديما صوروا. كي تصور الكانال نتاعك تسهل عليك. شنو اللي ما فهمتوش؟ ايمان قولي شنو اللي ما فهمتش عايش بنتي تنعاود لك. الكونتيتي ما فهمتهاش ايمانه؟ باهي انتي قالك لا كونتيتي برودويت اي فوندو 40,000 unité. شوف وفي الكانال الاول 25,000 بوتاي معناها unité c'est-à-dire بوتاي معناها هو يبيع بالدبوسه. لا كونتيتي نتاعو بوتاي l'unité نتاعو لا بوتاي. دونك 40,000 بوتاي. في الكانال الاول يبيع 25,000. دونك في الكانال الثاني قداش؟
15,000 bouteilles. فهمتها ولا؟ دونك هذيك شو معناه؟ توا باش تسهل عليا لازمني نصور. باهي كيفاش نصور؟ نصور الكنال. دونك نقول لونتربريز تبيع للجروسيست في الكنال الاول، والجروسيست يبيع للديتايون، والديتايون يبيع للكونسوماتور. au fait c'est un canal long. باهي كل واحد عنده لي كوردوني نتاعو. دونك coût de revient, prix de vente, coût d'achat, prix de vente, coût d'achat et prix de vente. ونبدا نحط في المعلومات نتاعي. اش عطاني هو؟ قال لي coût de revient d'une bouteille 2560. وقال prix de vente des détaillants قاعد يبيع ب 4000 و400. وقال لي اللي détaillant applique un taux de marge. شو معناه taux de marge؟ marge commerciale. coût de revient. coût de revient هذيك تولي marge bénéficiaire par rapport au coût de revient. نقولوا taux de marge و taux de marque في l'entreprise commerciale. فهمت؟ Donc les détaillants appliquent un taux de marge. Donc شو معناه؟ marge commerciale على الcoût d'achat est égal 10%. Et les grossistes appliquent un taux de marque. معناها marge commerciale, taux de marque على prix de vente est égal à 20%. تعملها شيما يا نور وقت اللي تجي باش تطلع البري نتاع كل انترفونون. تستعملها في البريون تاعك نور، ما تصورهاش في ورقتك. دونك جوست في البريون تاعك تحط الكانال تاعك وتحط لي دوني باش تسهل لك. دونك انا اش عندي كو دو ريفيان 2560 وعندي بري دو فونت ما نعرفوش. الجروسيست لا عندي كو داشا لا عندي بري دو فونت، اما نعرف اللي هو يحب يعمل ان تو دو مارك معناها مارش كوميرسيال على البري دو فونت 20%. والديتايون عندي كو داشا والبري دو فونت عطاهولي 4400، ما عطانيش الكو داشا، عطاني البري دو فونت وقال لي راهو يحب يربح بارابور للكو داشا 10%. وعطاني البري دو فونت او اوتيل اي ريستورون. هذاك نتاع الكنال الثاني. انا تو باش نذهب الاول نخدم بالعكس. باهي ديتيرميني لو بري دو فونت دي غروسيست. حاجتو بالبري دو فونت نتاع الغروسيست هذا. قلنا ما نجمش يطلع، ما نجمش معناها يطلع اون دوني الا ما يكون عنده دوز انفورماسيون مينيموم. دونك هناش عنده بري دو فونت وعنده يحب يربح بارابور او كو داشا 10%. دونك عندي دوز انفورماسيون نجم نطلع الكو داشا. هنايا عندي اون سول انفورماسيون، لا عندي كو داشا لا عندي بري دو فونت. دونك هنايا اش باش نعمل؟ هاني رجعت لك الورقه هذه في ساعه. دونك اش باش نعمل؟ صحيح احنا مادام طلعنا اي قل احنا كي نطلعوا الكود الشان نطلعوا البري دو فونت تاع الكروسيست. باهي معناها انا كي نطلع الكو داشا نتاع الديتايون تقولش عليه طلعت البري دو فونت نتاع الجروسيست، خاطر نعرف البري دو فونت نتاع الجروسيست هو اللي باش يشري بيه الديتايون. دونك كي نطلع البري دو فونت نتاع الجروسيست باش نكتب انا؟ نقول له راهو البري دو فونت. تروازيامون انت ماك تحب على البري دو فونت نتاع الجروسيست، نقول له الله غالب راني ما نجمش نطلعه، اما نجم نطلع لك الكو داشا نتاع الديتايون. وكان طلعت الكو داشا نتاع الديتايون معناها راني طلعت البري دو فونت نتاع الجروسيست. باهي قول لي كيفاش باش تعمل؟ باهي في البريون تاعي كيف نقول اللي هو يحب يربح 10% من الكو داشا وانا عندي البري دو فونت وما عنديش الكو داشا. انا نعرف اللي بري دو فونت هو كو داشا بلس مارج كوميرسيال. دونك بري دو فونت هو كو داشا في 1 مع 10 على 100. صحيح ولا؟ ايه. دونك وانا لوج على شنو؟ على الكود داشا. دونك كو داشا هي تولي 1 إلا
لا بري دو فونت على 1.1 فهمت؟ أي دونك نحط بري دو فونت اللي هو 4400 على 1 مع 10 على 100 قداش يعطيكم؟ 400 لا ما فهمتيش البارتي هذه. باهي جو ريبيت. انا علاش نلوج؟ ها باش ناخذ توا باش نقول انا ماني باش نلوج على الكوداشا نتاع الديتايون. اش عنده الديتايون؟ انا باش نلوج على الكوداشا نتاع الديتايون ساشون كوش عندي نعرف اللي البري دو فونت نتاع الديتايون 4400 وسمعت وقال لي الديتايون اللي هو يحب يربح بارابور للكوداشا 10%. صحيح ولا؟ كيفاش نطلع ان كوداشا نتاع الديتايون؟ باهي عندك برشا حلول. نعرف اللي هو كي يحب يربح بارابور او كوداشا اغزر لي باش نطلع لك لا بروميير ميثود. برشا ميثودات. لا بروميير ميثود باهي كي يحب يربح بارابور او بري داشا قالت لنا مدام اللي البري دو فونت هو كو داشا بلس مارج كوميرسيال. معناها بري دو فونت هو الكو داشا بلس المارج كوميرسيال يحبها 10% من الكو داشا. معناها ناخذ الكو داشا ونضربه في 10 على 100. شو معناه؟ معناها كو داشا في 1 مع 10 على 100. صحيح ولا؟ دونك كو داشا مع كو داشا في 10 على 100 اللي هي المارج كوميرسيال. دونك انا على شكون نلوج؟ نرجع ديما على شكون نلوج؟ على الكو داشا. دونك كو داشا هو شنو؟ هو بري دو فونت على 1 مع 10 على 100. 4 على 1.1 قداش تعطيكم؟ 4.4. يدينا هذه ميثود. دوزيام ميثود باهي قال لي يحب يعمل مارج كوميرسيال. شنو معناه؟ بري دو فونت موان كو داشا على كو داشا إيجال 0.1 وحلها. بري دو فونت موان كو داشا est égal 0.1 كو داشا. باهي بري دو فونت هذه موان نجيبها من هنا est égal 0.1 كو داشا بلس كو داشا. 0.1 كو داشا بلس كو داشا اش تعطيك؟ 1.1 كو داشا. كو داشا بلس 0.1 كو داشا 1 مع 0.1 1.1. دونك كو داشا تاع الديتايون هي بري دو فونت 4.4 على 1.1 تعطيك كدينا. هذه سي لا دوزيام ميثود. تروازيام ميثود اللي هي بالبورسنتاج. خليت لكمش ها وريتكم كل شيء وانتي وش تعجبك. تروازيام ميثود قالت لي مدام اللي نقسم عليه ديما 100% كو داشا بلس مارج كوميرسيال. انا على شكون نقسم؟ هو يحب يربح. ها وقال لك نحب نربح بارابور للكو داشا 10%. انا على شكون قسمت؟ على الكو داشا. دونك هذا 100 وهذه 10. دونك هذه قداش؟ 110. نعمل ريغل دو 3 نقول بري دو فونت 110 والكو داشا 100. انا شنو نلوج عليه؟ ديما منظمه في مخي شنو اللي نلوج على الكو داشا هو بري دو فونت في 100 على 110. دونك كو داشا هي بري دو فونت 4.4 في 100 هاي خليت لكم شي حاجه. 3 ميثود هاكم فوالا تطلع لك 4. بيان سور هاني قلت لك ايه تخدمها باللي تحب بالبورسنتاج بالديفلوبمون ماتيماتيك هذايا ولا ديريكتومون تعرف القاعده تقسم عليها ديريكتومون خاطر بارابور او كو داشا ديما هي الكو داشا بلس 1 بلس لو تو. واضحه؟
واضح. طلع 4 دينار. دونك نرجع لهنية وحطيت 4 دينار اللي هو البري دو فونت نتاع الجروسيست. من بعد قال لي اعطيني لو بري دو فونت دو لونتربريز، حاجته بهذا. دونك اللي هو شنو؟ بري دو اللي فونت هو دو لونتربريز الكوداشا نتاع نتاع الجروسيست. الجروسيست. باهي. دونك سي كيل وهو كيستيون؟ عنده كاتريام كيستيون. فوالا. نقول انت ماك تحب على البري دو فونت دو لونتربريز اللي هي الكو داشا نتاع الجروسيست. دونك انا باش نطلع الكو داشا نتاع الجروسيست، دونك نرجع نكتب هنا. شو تحب؟ نحب على الكو داشا نتاع شكون؟ نتاع الجروسيست. لحظة برك. ساشون كو انا اش عندي البري دو فونت نتاع الجروسيست قيناه 4 دينار، وهو يحب يربح بارابور للبري دو فونت 20%. 20%. تو دو مارك نتاع الجروسيست 20%. كيفاش تطلع؟ نعملو بالريغل دو 3. بروميير ميثود. نحط قاعدة متاعي بري دو فونت هي كو داشا بلس مارش كوميرسيال اللي نقسم عليه 100%. على شكون قسمت؟ باش نعاودها لك فاطمة بطريقة أخرى. على شكون قسمت؟ على البري دو فونت. هذا 100 والمارج تاخذ 20. كان هذا 100 والمارج خذت 20، دونك هذا قداش؟ 80. صحيح ولا؟ باهي. نعمل ريغل دو 3. نقول البري دو فونت يمثل 100 والكو داشا يمثل 80. وانت على شنو تلوج؟ على ما الكوداشا. ننسيش تلوج على الكو داشا. دونك كو داشا تاع الجروسيست في 100 على 80. أي بري كيف. دو فونت. لا، بري دو بري دو فونت فونت على في 100. 80 على 100. 4 3200. فهمناها؟ هذه بروميير ميثود. دوزيام ميثود تعمل ان ديفلوبمون. كيفاش؟ نقول prix de vente moins coût d'achat على prix de vente est égal à 0,2. Donc, prix de vente moins coût d'achat égale 0,2 prix de vente. نجيب prix de vente بحذا بعضها. Moins 0,2 prix de vente est égal coût d'achat. 0,8 prix de vente est égal coût d'achat. وأنا نلوج على coût d'achat. Donc, coût d'achat égale prix de vente 4 في 0.8 تلقاها 3200. باهي. توا calculer le prix de vente de l'entreprise au grossiste ou déterminer le résultat unitaire et global réalisé par l'entreprise sur chaque canal de distribution. باهي. نرجع لهوني أنا نحط لي دوني متاعي في البريون متاعي. قداش هنا؟ قداش الريزولتا unitaire؟ إلا 2.560 هكا ولا في الكنال الأولاني. دونك هو باش يبيع ب 3200 ومتكلفة عليه استنى. دونك نحط قدامي لي دوني. دونك 5e question. Le résultat unitaire في الكنال الأول 1 égal 3200 إلا 2.560 تطلع 0.64. Le résultat global في الكنال الأول قداش يبيع؟ 25,000 بوتاي. معناها 0.26 في 25,000 16,000. قداش؟ 16,000.
توا الريزولتا unitaire في الكانال 2. كانال 2 l'entreprise قداش تبيع فيها لي زوتيل 3500. دونك 3500 إلا 2.560 تعطيك 0.940. Le résultat global fois la quantité اللي هي 15000. كان تتذكروها اللي طلعناه 15000. دونك قداش تطلع الريزولتا؟ 14,100. 14100. Très bien. Ben, quel est le canal le plus rentable? أنا هو الكانال le plus rentable justifié. الكنال اللي يدخل أكثر فلوس صحيت. Le canal 1 est le plus rentable. est plus rentable car قداش دخل فلوس الكانال 1؟ 16000. 16,000 أكبر من 14,100. صحيح. دونك 16000 أكبر من 14100. به كملنا الكوريكسيون تاع الكام تاعنا. فما شي كيستيون؟ Est-ce qu'il y a une question? فماش حاجة ماهيش مفهومة كي عملنا الكانال؟ Non. Ça va? Oui. Tout est clair? باهي عجبتكم القراية اون ليني ولا؟ Oui, madame. قاعدين في دياركم وتقراو باهية واش؟ Oui. أي باهي يعطيكم الصحة الكل. ميرسي. Merci, madame. دونك دو ريان ان شاء الله تلقاوها مسجلة اون برانسيب تقعد مسجلة لا سيونس وتنجموا ترجعوا تتفرجوا فيها وقت ما تحب. باهية. Merci, madame. ميساج ان شاء الله ايناس المرة الجاية ما يعمل حتى شيء. ميرسي بوكو افو. à la prochaine. Au revoir. استحفظوا على رواحكم. السلامة.